جناب ملک عمران درزی کھوکر صاحب دیدے پیو انہ دی فرمیش کوٹ ڈیراور شہر ساڈا اے آو چل دے ہیں رل کے اج دے پروگرام دا آخری گیت سن دے ہیں اور اون دے بعد بھراں کول ولگن سو اجازت ہے جی کوٹ ڈیراور شہر ساڈا صدکے روہی وچ گھر بار ساڈا پورا لائے من بھاندی تیری روہی تے جیو روح رل گے رول فقیریں دا واہ واہ سہسو دے سورت سنبھال چہن مل پوسی ڈھول فقیریں دا کیا بات ہا
ਅਨ ਪ੍ਰੁੱਟਾ ਠਿਕਰਾ ਕਾਸੇ ਜਾ ਵਦਾ ਗੋਦੜ ਫੋਲ ਫਕੀਰੇ ਦਾ ਤੇਰੇ ਕਦਮੇ ਮੁਨਸਬ ਝਾਗਿਨ ਸੂ ਇਹੋ ਲਿਖ ਰੱਖ ਬੋਲ ਫਕੀਰੇ ਦਾ ਵਾਹ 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 ਕੀ ਬਾਤ ਤੇਰੇ ਹਿਜਰ ਦਾ ਝਾਸਾ ਆਪੇ ਵਸਨ ਰੋਹੀ ਸਾਰੀ ਥੀ ਗਈ ਏ ਸਭ ਬੂਟੇ ਲਾਣੇ ਸੁੱਕ ਕੇ ਹਨ ਤੇਰੀ ਮੂੰਜ ਬਿਮਾਰੀ ਥੀ ਗਈ ਏ ਹੁਣ ਤਹਿਰ ਪੱਖੀ ਚੌਂਕਦੇ ਨੀ ਚੁੱਪ ਹਰ ਜਾ ਤਾਰੀ ਥੀ ਗਈ ਏ ਜਿਹੜੀ ਤੇਰੀ ਤਾਂਗ ਜੀਂਦੀ ਹੈ ਉਹ ਫੌਤ ਵਿਚਾਰੀ ਥੀ ਗਈ ਏ ਅੱਲਾ ਦਾ ਹੁਕਮ ਅਸੋ ਸੋਬਾ ਦੇ ਮਸਤ ਕਲੰਦਰ ਕਦੀ ਮੱਚੇ لیکن ملک منیر صاحب نے کوئی کمی کوئی نہیں چھوڑی سجنوں ویسو یوٹیوب دے تے لکھ سو ملک آصف لانگ سرائیکی کلچر جی ہاں تو اپنے بھرا دی نکلی ہی تصویر گندی کو جی ہاں چاچا کھیل نہ چینل کو مل جی ہاں چینل کو سبسکرائب کرے سو تے نال کھڑی ہو سی ٹیلی ٹیلی ہو ہمیشہ رسیندہ رہنا چاچا رحیم بھائی دا گھٹا پیندے چاچا کریم بھائی دا کٹا پیندے سو تے خدا بھائی دی پوری مانچ پیندی ہے چاچے اللہ ڈیوائی دا گدرا
میدان پہ اپنے موجبان اپنے نوکر کو اجازت دے سو تے ویندے واری بلا ایک دفعہ مریندے نارا رل کے پاکستان زندہ باد سراکستان زندہ باد سراکستان زندہ باد سراکستان زندہ باد سارے میرے سجن زندہ باد